دوستای عزیز سلام، امیدوار هستم خوب و خوش و سلامت باشین، به دور از هر نوع دغدغه زندگی، مخصوصا ویروس کرونا. دیگه آرزو دارم که کل دوستای ما از همی قرنطین خلاص شنه، یک مقدار زندگی آرام را داشته باشن. همو رقمی که همه ما و شما در سال 2020 چندان تجربه خوشی از این سال نداریم. دیگه دوستای عزیز، ما آمدیم در منطقه المیتو. المیتو منطقه یا جایی که دورترین و محرومترین نقاط افغانستان، مخصوصا جاغوری است که به گفته نماینده از این منطقه کلان، این منطقه از حمایت های دولتی و مردمی تا به حال محروم بوده. ما کاکای محترمه که در کنار ما مینگردین، کاکای است که در ماه 2700 افغانی، در ماه 2700 افغانی در حساب دلار اگر برآورد کن، دلار استرالیایی، در ماه 50 دلار کار مونه. یک خودش هسته و یک خانمش، دچار مشکلات هم هسته. این مشکلات شما مینگرین و همچنان پیشنه دفعه آمدیم از طرف مادرش 5000 افغانی دادیم و این دفعه که فیلم ازی ره دوستای دیگه گوش کردن، از طرف عارف صمیم از شهر سیدنی استرالیا برای ضیاء سلیمی مبلغ زیادی آمده، مبلغ 45,000 آمده، اما برای نظامی پدرجان مبلغ 5000 افغانی رو برای ازمی در نظر گرفته. دیگه دوستای عزیز، یک دفعه سلام کلام منیم که پدرجان. پدرجان سلام علیکم. سلام علیکم. خوبی، بخیری؟ بخیری. جان تو جوره؟ اوقات خوشه؟ شکر الحمدلله. چطوره مادرجان، چطوره؟ مادر مریضه، اون خوبه دیگه. او بیچاره مریضه؟ مریض گرده درده. گرده‌ش درد نه. پدرجان، پیشنه دفعه صدای تر همی دوستا که شنیدن، بازم یک 5000 افغانی برات روان کردن. تشکر، خدا خیر بده. نه، پیسه 2 ماه معاش از تو میشه تقریبا. آره، خوبه، خدا خیر بده. خدا ور خیر بده، نه؟ خدا برکت بده. خدا موفق داشته باشه. دوستای عزیز، عارف صمیم عزیز 1000، ای هم 2000، ای هم 3000، ای هم 4000، ای هم 5000. باشه، همی دودنی تیر نشته شه. یک، ای هم دو، ای هم سه، ای هم چهار، ای هم پنج. پدرجان، مو با اجازه شیم دیگه. مشکلات شما رو خو ما در دور قبل شنیدیم، نه؟ خو تشکر. ما بریم در خانواده دیگه هم بریم که باید زود زود برسیم. سرفراز باشین، سرفراز. گفتنی اگر کمک کنین، می گفتنی دوم دیگه چی صاحب؟ کمک کنه انشالله، خدا وره پیسه بیده. کمک کنه، کمک کنه دیگه. دوست داره ما واسطه یک پیر بابا، یک پیر خانم، ما دیگه خیلی خودم ندارم. نه اولاد، نه برادر، جن کس دگم نیه. خدا کمک منه، حکومت شما برادرا غم ما بخورین، کمک دیگه. خدا موفق کنه، عمر بیده شما را. خدا بچایی دارم. ده حق شی دعا داشته. عارف صمیم رم خدا خیر بیده، موفق باشه، سرفراز باشه. تشکر پدر جان دیگه. خدا حافظ. خدا حافظ.